اولو. او لالک. او لالک جان، تو رو میگم. الو. میشنوی؟ الو. او چرا ترخ میری؟ تو رو میگم لالک. او قد از مایی؟ نه، قد تلفن گپ می‌زنم. کجا موری؟ پس شقه بیم درو ده بور ممور غیر. خو، آتیت خو بیز خانه نیه دیگه. تو بهتر سی. بیا یک لحظه بیش قصه میگم، شما چرا بیتم درد کار نداره. بیش درد کار دارم. من یک چند دقیقه میشی یاردیم یک. بیا بچه، یک لحظه بیشی، بیا. اوف، خدا. اما تو من دایی که پرسان نکن. خیر. چطور هستی؟ جان جور، بخیری؟ خوب، بخیر. تو بیکار این تا بیگر ششتی. ما تا بیگر ایسو بیا اوسو برو کارخانه بخی کشت ماره. آته مون یک آدم ظالمی که تا بیگر بودو بودو بچه. خاک ده سر تو، خاک ده دان تو. سگل دیدن تا بیگر. چند گاو گوسپند دارین شما؟ ات پرسان نکن. گلشم کشتم و تا قدر تا غضب از مونی. چیزه دیگه، بز مزم دارین یا کلش گوسپویه، مال ماله؟ گوسپویه، گاو، لامذهب کوری زو قد یک کوی خدا رو بیر پیش شیو کنی، یه خیل نمش ما تا دیگر بخشی زو آلاف کش کده بیر. مال کل نکده تا بالا؟ ستور کل نکده، امروز بسیش ده سر نکرده بسیش. خب. آره. چیز که بچه تو، ما توشن بچه تو قدر چیز. یا ذاتی قدر ترس می رقم ظرف تو میشی. سعی نانم پختنی؟ از گسبا که ما دیده کنم بودو گسبا خانه رو جارو که از او چاشت تا ده چاشت نمی‌رسه سر کاتیم او جون ما گو یتیم که هزار رقم توره میگم اوره. ما بیچاره بدبخت چیز بگیم از دست ده. بودو ای کار کو، بودو کار کو، الله بری. تا ده مالگاه می‌رسم لامذهب این دفعه دیگه بیگاه ده غضب از او بر پخته کو بیگاه از بات ایش خام منده، ایش ای رقم، ایش قیغه، ایش پیغه، ده غضب از او آته پیر خمه. از بس که کار دم ده خانه، قد دختر کچل دی. دختر کچه خانه ما جرتم. اصلا تو قواره ماره تم به خدا دختر کچه مخ، اما اندام مندام تو، اون چادر سر نمخل مک دختر ته قاسمه. دیروز کجا بدی؟ دیروز اون گلشم کشته مالم ششتم. ده نور تو بدی؟ ره، ما نبدم، کچه آدم روشنانی. خو، خو. مال شما بده، نه؟ اره. علی خوب مال به خدا. کی کل مال خره؟ کل کدی دیروز مال خره. کل کدی کته؟ هم ترتر کل کدی؟ اره. علی ترتر خوبی یک زخم نه. دیگه چه خبره؟ دیگه کاربار زندگی دیگه، تا بیگر سو بیا سگل دی و سو دیده تا ده گو مال برسی. چه، حیف نیم وقت بلدیم ضایع نی؟ خو یال تو که بیکار شده چیز سور کردی؟ بچه شی این رقم است که مو روزه داری، در روز روزه دیگه نمیشه آدم کار کنه. یک آتم کار نه بس دیگه. تو چی دیگه؟ الجمعه گوگه زنگ. الو. بچه کجایی تو؟ یک ساعت ما رو اینجا شتی. نان گرفتی؟ بچه شما رفتنی رو بیماین قول از بگیم. مقصد تو کس روش نکنه تو را. چند دقیقه بعد می؟ خب بیا دیگه منتظریم، بیا. جمال کی بود؟ ما بچه‌ش که الجمعه مو الجمعه قرار داشت یک دفعه ده چیز بری، ده بازار بری. خب. یعنی اینجا او؟ والله تصمیم داره. شما دو خوب جور هستید، امروز شنیدم که ریش می جنجال کدید. قد الجمعه؟ ره. نه، امو که دادم الگیر نیه. از دیستم زور خم آدم ما دیست گوش. حالا احتیاط کن، او یک ذره چیز، او قواره مارش هم یک ذره لوچک معلوم میشه، خب؟ او تی لوچک خدا از دیست زور خم آدم ما میگیم ما دیست گوشیم. به خدا اکثر بیاب، بیاب. آره. او مینجه؟ اومدی؟ ما ننشی جان، جور بخیر. کتابه؟ نه، نه. درینشون نه، نه دیگه. برو من جوال دیگه. خب، ولی تو بلدیش قمری برد که دیر میر نشنه سر تو. ما بخشش خم مجبوریم یا دنیا سخت میشه. یا لگه نرمم آتی هم از بعد خانه بر ما از خانه بخواد بر. چرا؟ میگم ما تو یتیم سگ در جا رک دادم، پس حالا فکر دادم تو رفتی خسیر در جا گم شدی. آره. دیگه شما بودی؟ هست. خب، صحیح. بچه تو سیگریت به دست خود آوردی اینجی؟ بچه افطار کنیم، ما بگیر افطار کنیم. بچه ما روزه دارم بچه. هر بگیر، بر نکن. خدا ما روزه دارم. ما خستول نیم که پشانی برادر گل سعی کنم از کل زودتر برشونم ده افطاری از کل یک ده. یعنی ما پیشتر بخشت گفتم که چی رقم پیش ایش خوب نبگی. تو اون رقم آدمی، او اون رقم آدمی. بس تو مار میگی تو چرا قدر نه، تو باز قسم اونجا دروغ مروغ می‌زنی، آدم تا تاریخ چندان اعتبار نمی‌تونه. ریش کار داشته باشه، اون روز شنیدم که ټپ کدی. بچه شو قدر غیبت نه. اون روزا شنیدم که قدی این قدی بابای داخل ماست و به وقت قدر بدگمان ماست بابای. قد زور رفته شده که الجما لوچک از ما بی بند بار. حال ما بی بند بارم، لوچکم، در تو چیز کار دارم، در ازی چیز کار دارم، در بابای چیز کار دارم؟ مگر اگر این تو پتک شور بده به جای به جای، باز مجبور میشه آدم دیگه یک دفعه اوار کنه. خب باشه، تو باز قطعا چیز مونی اینجا خود در خانه اگرچه خوب کار مونی، منتها باز قطعا اینجا ما میشنوم که پشت سر مردم توره قدر میگی. اینمی حال ما اینمی آدیش من خواستم که آدیش من اینجا آشتی بدیم باشه. خب. دیگه خیلی نیه دیگه، نان مانم نیه دیگه. تو بیا امید خدا کم سیگریت هم یک دنه بکش. آدیش میگه اونی ما شریک شد، دیونگی نکو قدر. بگر. بگر. خاطر از تو یک دنه. از خاطر از من، خاطر از من بال بال. خب دیگه چیزه. دیدی بچه، از ما مور خیر یا آشتی دیگه مور. صبر، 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 صبر. الو مامای نفس، چطوری؟ خوبی؟ جان تو جوره، بخیری؟ همچنان، همچنان عزیزم. کجاستی تو؟ هیچ تلفن تو رخ نمیشه. دیشب این تا ساعت 11 بجه تای کوتل پای کوتل شد دیگه. تو خانه از مو تلفن هم نمیدی. بال نوردم که نه. لاله تو چرا چیز گفته تلفن از تو می‌گیره؟ اینجی تو میگه و نمک اینجی داره. حالا از تلفن از کی زنگ زدی؟ سیم کارت در تلفن مردم نندیز. چی کو خو جگر؟ تلفن مردم هم فایده نداره، شماره ما را اونجی ناخ مفته به غضب میمونی. باز ما چی نم خو، بیگاه تاریک‌تر شد، بعد از افطار دیگه من تلفن، یک دنه تلفن است اضافه ما در کار نیه. اما میرم در سر دیرش میرم، باز تو خو یک دنه دیگه بالک نبره، اما 20 دیگه باز ما کردیدم رینم. اون از لاله خواست، تو خو لاله شنه. عزیزم دیگه. متوجه خود باش دیگه. خداحافظ، بای بای. خدا. مامای تو. مامایم دیگه، مامای من. زم شی. خود تو می‌فهمی دیگه. دیگه خو روز دیگه بنا ماجی آخوند ذخیره دیدی. گوشت دیگه می‌مویه. یار، اعصاب نه خراب نکن دیگه. چرا؟ با خدا این هر دفعه که ما شماره تلفن از تو گرفتم، در غضب گرفتار شدم. چرا؟ او پیشنه شماره دادی که به نام خلفه کوکش ذخیره بود، او رو زنگ زدم، او رو یک جای بال کرده که آواز فقط خاتون مجلسی مونده. چی میگی؟ با خدا اینه. ولی ما نمی‌فهمم شما دو درباره کی گپ می‌زنی. تو بهتره که بری ولی عشقه مشقه بری، تو تا سر درد نمیشه. نگفتم تا در جماعت مرتکو نشته از این گپا سر در نمیری. ما خبر دارم مامای سو کیه، بایل سو کیه، زنگ مایه در تو عزیزم یک جان می. یک رومش که یک کار دیگه کن. من یگان شماره دختر گفتم. شماره بدم شما چند ساله باشه، فقط تو بگی چند ساله باشه. از او پیش نباشه، او دیگه یاد تو، ای بخدا. ما خو بخی از 20 گوش من بخدا. پس از ما تو غلط بشدی خو. چرا؟ امو یک مسئله است، میگه مار در جای کیل بگیرده، در غار روست مونه خود خود. تو مثلا غار تنگ، آدم باید خود روست کنه. اندیوال استی خو، خز من تو غلطی کدی. پیش دفعه شماره که د نام سر بود، د نام گلسوم تین قول بود، چی بلا بود. تو دادی، ما زنگ زدم دیگه، اون لوگر رخ شد، همی اورم اورم سوک خبری کردی، یک یک رقم گپای می‌زد، ما حیران مندم کی. من گفته سوکه؟ بچه، او شماره تو اول از من نگرفته، از اگو کس دیگه گرفتم. از تو گرفتم. خو حالی جنگ نکنی آدم خو. یعنی می روز روزه اوقات تلخی خوب نیه، د بین جنگ اوقات تلخی نکنی باید. دیگه مثلا اینجا یک دیگه بدی، به خاطر امزی که تو پیشنهاد فقط ما غلطی کردی، یعنی جبرانیش یک دونه دیگه بدی، یک شماره دیگه بدی. شماره اسکیر بیدم تو. باشه، یک دونه دمی روزای قرنطین یک لحظه تماس فری حرام نشه، نقص فر نکنی. بچه، حیف نیه وقت بلدی چیزا ضایع نی؟ نه، نه، می صرف دمی وقتا. خب باشه، ما پیش از ما یک پنج شش دانه هست، خب؟ چی رقم باشه؟ مثلا معمولا چند ساله باشه؟ تو 2 سال از کار داره دیگه. او یار خو بیزم قرنطینه ملاقات نمیشه، خب؟ خب. نه، تا شام 2 سال شد نگه تو. باز پیشتر می‌گفتی که ندارم، خب؟ خب، گمش کو. تو باش تلفن جواب چیز گفتی؟ تو تلفن تو درست خیلی شماره ماره چیز میگی که آدم باید. بچه شی، تو به نظر من تو بلدی سوزود، تو برم پندگه عشق مشق تندر ببر که چیز. او قد مرتکو نشته، خو از گپا بفهمه. تو برادر گل، برم عشق مشق خورته دی تا ساعت خلاص نمیشه. خب، مرم شماره مرم. بچه، این شماره این چیز کن باشه، گردن تو بسته اگر نام از مر بگیر، خب؟ نمیگم. او اوش کنی دیگه. نه، که زنگ بزنم فهمه که اگر تو پرسان کرد که اروش شده، بگه نه، ما یک هفته هم اروش نکردم، خب؟ 791 50. بچه پسم، یک وقت آردیم سر ازی بد نفتی، تو دیگه دست رنگ من کنم. نه، او چیز بسیار او بی‌وفا بود، ما دیگه خوش نمایم. ما از آدمای بی‌وفا. چی نکنین، ما ذخیره نم، در نام چیه؟ برای قدسی از ذخیره کن. خب، امی چیه؟ کجا رسیده بود دیگه؟ او رفت بخیر دیگه، دیگه اش رفت دیگه. تو چی رقم بتاله به خدا، ما که تو پای خو میلی تا پای تو عبور میشه. نه، چرا که ما قضیه خود شما فرق منه. این دفعه به خاطر ازی که تو ما رو گپ نداشت، دوپه نداشت، خو دم پیش روی تو زنگ می‌زنم که این دفعه باز دگان قنداری بر نشنه خو. باشه، نام از من نگیر خو. نام تو نمی‌گیرم. مقصد غلطی نکدشی باش تو. خیر، یک زنگ ده، پروا نداره. الو. دختر. الو، سلام قندلک، خوبی، بخیری؟ جان جور، سلامتی، بخیری؟ ما شما رو راشدگی کنم. ما کیم دیگه؟ اوش مهم نیه ما کیم، مهم یک تو که قدسیه ای؟ قدسیه جان، مطمئن بودم که خودتی. جوری، بخیری؟ باشه. نه والله، خود شماره تر. اوش مهم نیه که ما شماره تر از کجا کدوم، خو مهم نیه که ما شماره تر پیدا کدوم دیگه. اینال زنگ زدم در تو، بیاردیم. آغلی رو شروع کنی. یک مقبول دخترک شده میگم تی دوپلی. آره. نه، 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 اذیت، مزاحم کجا؟ اصلا همیال ما تو را اذیت کردم، مزاحم؟ این می اولین زنگ از ما یک تو جواب ده. اصلا نام صدای ده مزاحم مخره؟ اصلا صدای از ما ده مزاحم مخره؟ اصلا یک کار نه خو. این همینجی گپ را خلاصه آوردیم. اگر دل داغلی شد خوب، نشد ما دیگه مزاحمت ننم بلده تو. از او رقم گپا نی ما حوصله داشته باشم که صبا تا بیگار بلده تو درینگ درینگ مزاحمت کنم. ما روز نمی‌تونم قلب تر خورده بلده. روز قلب تیر خورده بلده تو کنم. اصلا یک کار. ها. آل دو چرا می‌زنی تو؟ آبین بیچاره چیز گناه داره؟ تو این قد خود میگپ دی. شماره تو پیدا کردم دیگه وی. نه بابا، از هیچ کس نگرفتم. اگر راست شی موگی، راست شی دیشو چی کردم خو؟ خو دیدم که میت یک دختر بسیار مقبول، زیباروی، دم پیش روی مامات خیلی واضح. این دروغ نموگیم، قسم سر ماق نداره، ولی این د پیش چیم مامادی که یک کټه تابلو شماره نشته، نشته قدسیه جان. دیگه امور وقت از خواب بیدار شدم، همی تو عاجل یک رفتم. خجیل مندد بگم، شماره خجیل. آفرین، نه، شماره فوری گرفتم که پاک نشنه از ذهنم، زنگ زدم در تو. دروغ نیه دیگه، راست شک موگی خین می دیگه. با خدای نه. خو دیگه شاید کار خدا باشه، کار قسمت باشه. حالا قسمت اگر خورده باشه که مردیم قد دیگه رفیق باشه یا عقلی کنی دیگه. تو هم هر قدر خود دوا آتیش دی، تو تا نمی‌تونی ما هم. خب، حالی ما یک جای راییم، خو کار دارم، پسان دوباره باز بلده زنگ می‌زنم. اصلا یک کار دیگه که تو امو فیسبوک داری، در فیسبوک موشه بیشتر تو هم ما رو بشناسی، هم ما تو رو بشناسم. از من نام الجمعه. علی فاصله جمعه، د انگلیسی. همونجا یک درخواست بدی آردیم، باز تو یا ما رو می‌شناسی، باز می‌بینی که مزاحمم یا نیم. خداحافظ، وقت خوش. حالا ببخش وقت هستم قدر ضایع شد. حالا دیگه ما خوب شد آردیش میدم این جوش کردم خو. بچه تو کن نماز من نگه. نه، نه. از اون تو بسته. چیزا، یعنی چطور بود؟ از قرار صدایش قدر خوش دم داد، نه؟ حالا خوب بود. حداقل هم زبون لوگر خوبتر بود. باش چطور میشه گفتم در فیسبوک درخواست بده. باش اینترنت هم 3G و هم 3G هم کار نمی‌کنه. نه، بچه درخواست دی خیلی خوب بود. یعنی یک سبسکرایب بله، پیش از این سیاگک. سیاگک. همی خود چه؟ ره، ره. تو که عکسی ره؟ همی خود چه عکسی؟ ره، ره، همی خود چه. دی نوی پروفایل خو نو بدل، دی عکس دیگه شه. بچه، میکاپ کده چی بد نموده. ای خدا خبر اصلی چیز رقم باشه. بچه، ای ارزش بر اخبار بشدور نداره، گمش کو. بچه، تو مو تو جسل نداری، خدا که تو مو تو جسل. خوبه مو یک چند وقت پنجرش باش دیگه، چی مونی تو؟ نه، نه، ما گمش کو. الان راز پرسان کنی نه؟ همی که سه جم جسل هم داد، شماره زیر ما تور نمیدادم. یعنی چند روز تو پنجرش باش، تو یک آدم دیگر پیدا کن. غلطه به خدا. ما خدا اینه. نه، گمش کن، ما نخواستم، ما بلاک نم قرار. حالا شما تو قصه کنید، ما برم سن کار روزگار. تو خو چیز، تو خو پنجرش ساز می خو بگر، نم 1500 شماره شیر بدی. یعنی خیلی اخمی معلوم میشه دمی قیتی. حالا ایش رقم نه پیش تو، شاید به درد بخوره. تو جوان شده؟ نه، نشدم. جوان شده؟ شک داره؟ تو نه، از کجا می‌فهمی جوان شده؟ تو که جوان شده که شماره تو بدی. دیدی ما امروز خوب روز چیز بود، دمی رقم شما گپ زدیم، خوش شد دیگه. ما حتما امی رقم چیز دیگه، ما شاید چیز ما. جمال. شماره بگیر خو. ای. باش که مقنیز بگیر. هم شماره بگیر، شماره پشت باشه. پندکی اشقر که ده کادو ایشتی. خو؟ امونج برادر گل بله بس پندکی درازم بکش، یک دو کلمه گپ قنیز بیزو. باز قشنگ الله. نه، ما یک گپ دیگه میگم. خو، تو کاشتی بیا ختم ما ده گردن از ما حق داره خو. شماره از گلسوم رو تو میدم بگر، اصلا ده خانه نرسیده، چی من اینجا گپ زده بر دیگه. من این شماره بگر. شماره روشن چی بدیم یاری باشه؟ روشن بدیم ما. من این روی خودش بخونم. خود میشه. نیه شماره شی؟ آره، تو فلان نگی. 790. نگی فلان. او گرفتم دیگه. زنگ می‌زنم پیش. خب، صحیح گرفتی؟ آره. صحیح. زنگ می‌خواد دیگه. قطع کو دیگه. قطع کو. نه، نه، بری گپ دیگه. نه، بیش ما گپ. او زنگ می‌خواد. اگه ما رفتم، ما بریم سن کار روزگار. برو، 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 برو. خداحافظ. برو. چادر هم ببر، اگه چیز کنی. برم، بخشی الله برم. خب، جمع اشکار خب، چاربندی خب. الو. سلام. بچه، شماره دادی، به وقت اخمی معلوم میشه. خب، امیال زنگ زده که تو. بیل زنگ ده بچه، ده گروه باید گمش کو. بیزم که طرف قدر غیبت کده میگرده، هم ده گروه باید شاید. بچه‌ش خدا کس بیکار نکنه. خب، این چیزا کل چیز بیکاری میه. بیکاری نم بود، مرد این چیز شده ناق ناق می‌گفت. نه به خدا. وگرنه ما خودم زو جور شد نیبودم، چیز دختران نقش. نه، خو چندان آدم هم نیه، خب. خب، به هر صورت، سلام، عرض ادب خدمت تمام دوستا و بیننده‌های محترم که وقت می‌گذارین و ویدیوهای ما را تماشا منین. از اینکه وقت می‌گذارین ویدیوهای ما را تماشا منین، بسیار تشکر. دیگه عرض کنم خدمت شما که هیچ کس کامل نیسته و ما هم با کمترین امکانات تصمیم به شروع همچین ویدیوهایی گرفتیم تا مشکلات جامعه را به نمایش بگذاریم و هدف از ساختن ویدیوها خدای نخواسته کدام چیز نیست که ما کدام هدف خاص داشته باشیم. فقط مشکلات جامعه رو ما می‌خوایم به تصویر بکشیم تا همه بفهمه که بیکاری چی پیامدهایی را برای جامعه داره. دیگه دوست عزیزم آقای ارشادم حتما گفتنی‌هایی داره. آقای ارشاد. آقای ابراهیمی، تو فرموده شما بسیار بزرگوارین دیگه، فرموده شما دیگه. آقای دایرکتر و گپ را گفت، تو نگفتی تو درباره زنگوله. باید یادآور شم که چینل ما به اسم منجی استودیو است، لطفاً سابسکرایب کنید. در عین حال نظری داشتین، نظری داشتین به ما، نظری داشته باشین به ما پیام کنید. پیشنهادات، انتقادات به صورت مؤدبانه، به جز توهین، توهین ممنوع. زیرا و سابسکرایب که کدین بگی زنگوله را میشه. موقع سابسکرایب کردن یک دنه زنگوله دم بغل هم زنگوله رم لگن، او زنگوله زو یک ذره زاینای بیجرگه جور شده، امو ره که فشار دین، قدر محکم فشار ندین، او میرخور قپچی میشه. همین تک چقنه که دبلش زنگ دید و درینگ منه، اون دیگه کمر که درینگ است، ما دیگه فهمیم که شما چیز کردین. دیگه بسیار تشکر. دیگه دوستای عزیز، اگر کدام پیام داشتین، اگر کدام موضوع جالب داشتین، در صفحه فیسبوک ما که به نام منجی استودیوس می‌تونید بر ما در مسنجر پیام کنید تا ما بتونیم از نظرات شما استفاده کرده و به تصویر بکشیم. دیگه از اینکه ما را تحمل منین بسیار تشکر، سپاسگزار. به امید اینکه افغانستان عاری از خشونت. از افغانستان عاری از خشونت داشته باشیم و جاغورین باید ولایت شود. جاغورین، آها، ناگفته نمانه، جاغورین ولایت شود.